یہ کھول اسے۔ پھڑو چا، پھڑو چا، پھڑو چا۔ ہاں، اے کپڑے تے کنج وے، بہترین بڑا سُتݨ کنج۔ رومال رکھو ہک پاسے۔ وݙے اللہ رکھو۔ تیرا کام کرݨے والا کوں بس بسم اللہ کر شروع کرݨا ہے۔ تساں پتلا مارݨا پونا، گھاٹا ہوݨے بھائی۔ گھاٹا۔ گھاٹا کرݨا جی، ہاں۔ پرویز، ہاں۔ گھاٹا، ہاں۔ بس اے حال حوال ݙے ٻیٹھا۔ کݙاں چاچا؟ تھوڑا تھوڑا، تھوڑا تھوڑا۔ ولا پوڑے نا، ولا پوڑے نا، ولا پوڑے نا۔ اليوم العيد لأجل الصلاة، العيد. فرأى الصبيان يلعبون ووجد صبيا واقفا يبكي. السلام علیکم، میں محمد پرویز، یوٹیوب چینل جو اساں اڄ محرم الحرام دا ݙینہہ، اٹھواں ݙینہہ ہے تے اساں قبرستان ڳئے ہوئے تے قبریں وغیرہ بݨیندے پئے ہاں۔ تے اڄ سرائیکی دے ولاگ دے وچ اساں اڄ قبرستان تے قبرستان تک اساں وݙے وݙے اساں اپݨے تہاکوں ݙکھیسوں۔ جوان سارا مستری لڳا پئے ماشاءاللہ۔ تے اساں یہاں مستری لئی قبریں وغیرہ بݨیندا پئے جوان۔ مستری صاحب، چنڳی بݨاوݨی ہے سر۔ ماشاءاللہ سئیں، ݙاڈھی سوہݨی بݨیسوں۔ ہاں، اے میݙے چاچا سئیں دی ہے۔ سئیں، تسلی۔ ہاں۔ سئیں، ماشاءاللہ سئیں۔ ہاں؟ ہاں، مزدوری تے کوئی تھئی گھنوا ݙیسوں، مسئلہ کائنی، ٹینشن نہیں کرݨی، ایݙے ݙیکھ۔ جتنا آکھسیں تیکوں مزدوری ݙیسوں۔ ساݙی قبر ڳیاں کیویں بݨے نا شیشے آلی کار۔ ہاں۔ تیکوں ایں پتہ ہووے اساں راجن پور نوں آئے کھڑوں، ایں نہ آکھن بھئی ہلکا بݨا ڳن تعویذ۔ نہ تاں تیکوں مستری آئی تھئی، تیکوں اتھائیں نال ٻلھا ݙیسوں ولا۔ ہاں بس ولا ٹھیک ہے۔ اے اڄ تعویذ سارے خوبصورت بݨاوݨن۔ کوئی چیز دی کمی نہ ہووے، مال جتنا آکھسیں لڳسے۔ میݙا چاچا کھڑے۔ اے میݙا چاچا سئیں۔ ہاں۔ بھائی دا ویسے ہݨ کیا چاہیے ہم سے۔ ہاں۔ ہٹو۔ اے سئیں ساݙے وݙے ݙاݙے سئیں دی ہے، ݙاݙے پیراں بخش دی ہے سئیں۔ اساں ایں آکھ ولا تہاکوں پڑݙاݙے ݙکھیسوں، اے ساݙے چاچے دے بابے، اساں ݙاݙا علی تے ݙاݙا گامݨ ݙکھیسوں ولا۔ اساں ہݨ ایں آکھ ولا دال پاݨی سٹیسوں جیویں ہوندے قبرستان واسطے، تے اساں اے اپݨے تھلے وغیرہ وی بݨویندے پیوں۔ آئے ودوں۔ ٹھیک ہے۔ اے تعویذ ڈٹھا پئے اساں، اے تعویذ کوئی سدھا کریسوں اساں۔ اے ݙیکھو سارا سئیں قبرستان ہی قبرستان ہے۔ ݙیکھ جوان تھال چیندے قبرستان واسطے۔ ہاں۔ میں گارا آکھیا دا، میں گارا آکھیا، اے گارا پئے ویندے۔ ہاں، ہاں۔ سنگت جوان آکھیا سئیں، چاہیدا تھال گارے دا، اوں آکھیا کپڑے، میں آکھیا کپڑے کائنی، میں تیکوں گارا آکھیا، میں گارا آکھیا۔ ہاں، بھلاویں نہ ڳئے نے، مستری ڳئے نے، اڄ ماشاءاللہ وݙا چنڳا مستری ڳئے نے۔ ٻیا ہک مولوی مستری آیا، اوں آکھیا پہلے حلوے دی پلیٹ گھنو، بعد کریساں کم۔ اساں حلوے والا گھر تے کوئی شام کوں ملسے حلوہ۔ ایہ نام استاد صاحب رس ڳئے سی مستری۔ حلوے والا مستری رس ڳئے، اوں آکھیا مولوی آ۔ تے اساں ایہا ہݨ چونا بݨیندے پیوں، چونا بݨیسوں اساں ہک قبری کوں ایہا اے رنگ کریسوں۔ رنگ کرݨ توں بعد ولا ایہا تہاکوں ݙکھیسوں سنگت، ݙالا پاݨی سٹیسوں۔ پاݨی۔ اے سئیں ساݙا مستری لڳا پئے، اساں قبرستان آئے ٻیٹھوں۔ جوان پلستر کیتی پئے۔ لت رکھ تے بھن ڳئے۔ کئیں بھنیے؟ مسالہ پا ݙے بھائی۔ بسم اللہ، مسالہ پا ݙے۔ اُتے کر۔ نہیں، مستری گھن آیوں۔ آہدے ڈبل دیوار گھنساں، سنگل ہی نہ گھنساں۔ ہاں۔ ہاں۔ مزدوری اوہو ݙیسے۔ ادا اساں کہندا ݙیسوں جیندی پڑھے ٻیٹھے آپ اوہو ݙے۔ مݙی ہوندی کھادی ٻیٹھے ہن ایکڑ دے ایکڑ۔ اچھا، اچھا، سب پتہ کائنا یار، اڄ پتہ کہیں نہیں بݨے۔ یاد ݙیوا، چلو، یادگار آ ڳیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی سئیں۔ شکریہ سر، شکریہ۔ یہ کھول دے۔ کپڑے اُتے کنج، بہترین بڑا ستݨ کنج۔ رومالا رکھو ہک پاسے۔ وݙے اللہ رکھو۔ تیرا کام کرݨے والا کوں بس بسم اللہ کر شروع کرݨا ہے۔ تساں پتلا مارݨا پونا، گھاٹا ہوݨے بھائی۔ گھاٹا کرݨا جی، ہاں۔ پرویز، ہاں۔ بس حال حوال ݙے ٻیٹھا۔ کݙاں چاچا؟ چار سو فون کیتا نے، کیا کیتا نے؟ کوئی پتہ کائنی سئیں۔ اچھا۔ نہ رابطہ ہے، نہ کشا ہے۔ ہر بندے کوں پتہ ہوندے کہ تیکوں ملسے۔ نہ، میں فون کیتا نے بھی۔ حال اسی ولاگ بݨدا پئے، حال ݙیوݨ دی کائنی۔ بھلا ہمدردی واسطے۔ آؤ سئیں، سارے وݙے وݙے آ ڳئے محترم۔ اے لے وݙے۔ وعلیکم السلام۔ سلام، کیا حال ہے سئیں؟ بسم اللہ۔ ٹھیک ہو؟ بچے ٹھیک ہیں؟ سیٹ ہو، ٹھیک ٹھاک؟ اچھا۔ سئیں گودا سئیں۔ بسم اللہ سئیں۔ خیر، بسم اللہ۔ کھیر بݨے پیو۔ جا، جا، آؤ کھیر پیو سئیں۔ اور کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ 60، 60 چونا۔ ٹھیک، شکر اللہ کا۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تیکوں کامیاب کرے ویسے۔ او چونا۔ او چونا بالٹی کنی نہیں تے میل کے اندر سٹ۔ شکر جی، او بھی۔ اے۔ ہک جیہڑے کہنا ہوسن۔ ہݨ اے اوکھے آندے پن بندے۔ مثلاً جیہڑے آوݨ والا نا، او آندے پن۔ سکھ بکھ، جے کوئی سکھ کہیں بس۔ او جیہڑے اس نہیں کہنا۔ بند کر۔ تھوڑا تھوڑا، تھوڑا تھوڑا۔ ولا بوڑے نا، ولا بوڑے نا، ولا بوڑے نا۔ پھر کرنا۔ پہلا یار پلو ہے۔ جا، جا۔ ادھر گھاٹا مرسو۔ ہالی ماری ون تھی تو ہل تو لائی ون سکدا سی تے والا پچھے۔ پھٹدی نہیں۔ دوجا پلو بعد مار۔ سݨی۔ پھٹ پھٹ 20 بالٹی کنے۔ سݨی، ہک نہ مار۔ پھٹݨ دی ڳالھ نہ کرے۔ اے دیکھ بلا والا سی چکیا نشان مار دیا کہ ہݨ تو نشان ہے، او تو پورا کیتی ونڄا۔ او تو ڈبل مرسے نا والا۔ اے سکسے تو کوئی۔ ہاں، اے ماری، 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 والا ڈبل ماری۔ او کوئی پچھے مار۔ پہلے اے مار کے۔ بس کرو ویڈیو، یا چلی پھر آوے۔ ٹھیک تاں مرے نا، تے ٻیا مارنا ہی میں ٻیا ہی کیا کرنے۔ اے ٹوری ہے جلدی جلدی ماری میں گھاٹا کھٹے۔ میں تو آکھیا مؤذن پوری کرنی ہے۔ یار، ہک پاݨی مارو، پرویز، ہک نہ لڳسے کیا؟ ہاں۔ کس سے؟ اے پاݨی لڳدا تھا پیا۔ اے دیکھ، ٹھیک نہیں بھلا چھا؟ اے آخر کہنا تھا۔ کیمرہ کھول۔ ہاں، سویر دا کھول کے۔ سدھے پاسوں والا ہے، بس سدھا کہنے بڑی نے ویڈیو۔ گھما پھرا کے بناویں۔ سنگت سائیں آکھ اڄ رنگ مرندے پیوں۔ نہ سائیں، رنگ مرے پیو؟ ہاں، رنگ مرندے پیوں۔ اچھا سائیں۔ اساں آپ کاریگر ہوں، سارا کجھ آپ ہے۔ اچھا سائیں۔ کتنے دا گھنے چونا؟ چونا سے 3000 روپے دی ݙتے نے بالٹی۔ اوہو، ماشاءاللہ۔ برش کتنے دا؟ سچی سچی ݙسو، سائیں بھلے پیو، زیادہ ریٹ۔ ریٹ زیادہ پیا۔ صحیح ہے۔ سائیں، او استر والی ہے۔ ہاں دا۔ استر والی ہے۔ اے تے اے اپݨی کائیں نا۔ کائیں نا۔ ہاں، اے امن بخش ہے، اے ݙاݙی ہے، اے اماں ہے، اے ہک ساݙا بھرا ہے تے ہک امن بخش دا پتر ہے۔ اسلم، کیڑھی ہے اپݨے بھرا دی؟ اورلی ہے؟ اوپرلی اجمل دی ہے۔ بس کر، بس۔ لیٹ۔ نہ، نہ، ایویں تاں کر۔ مفت ݙیسوں۔ ہاں نا چاچا، مفت ݙیسوں۔ اے اساں رنگ گھن آئے ہوں، بھوتار ساݙا ٻیٹھے اتھاں۔ تے یہاں اے رنگ مارے سے کٹی کوں۔ ماشاءاللہ ہݨ کیویں سوہݨیاں لڳدیاں پئن۔ تے مہربانیاں نہیں تے بھرا جاں۔ ادا تیݙیاں مہربانیاں ادا، اللہ تیکوں درج ݙیسے۔ ہاں، اے سئیں ساݙے وݙے چاچے سئیں دی ہے، ایݙوں بابا سئیں ہے، وݙا ݙاݙا سئیں ہے۔ ایݙے ݙکھاؤ، پروں ݙکھایا کر۔ او جیڑھا رنگ کر رہے ہیں۔ سنگت اے ݙیکھو، آ کے رنگ کر رہے ہیں۔ سنگت اے ݙیکھو، رنگ کر رہے ہیں۔ ہاں، ہاں۔ کیویں سئیں؟ مجھے ہی قبر تے چھیکڑی بھی ہم چونا لئی جو۔ ہاں، چھیکڑی۔ اوئے پرویز، ایندے وچ، وچ ادا مار چا۔ او سب کجھ ہے۔ گھر ڄلسیں پہلے دی کچے۔ ݙیکھسوں یار، ٹائم ݙیکھسوں۔ ٹائم تاں ہوسی، ہݨ تیݙا من سے میں ڄلساں نہ، میں واسطے پیا۔ ݙیکھسوں ٹائم۔ تیرے پچھوں ہاں۔ ہاں؟ میں تیرے پچھوں ہاں۔ اوکے۔ ہاں۔ سنگت، اساں اتھاں ہکڑوں نشارے دے وچ راجن پور کنوں اتھاں ہی آئے ہوں اساں قبرستان، تے اساں اپݨے ݙاݙے بابے کنے آئے کھڑوں۔ تے اساں ہی اپݨا چونا مرے تے، تے رنگ گھدے آئے ہوں، رنگ مرے نے پیوں بھرا، سارے سوتر بھرا کٹھے ہوں۔ اساں اے چونا شونا تے ݙیکھو کنج ماشاءاللہ سوہݨا لڳدا پئے۔ سنگت، ہک ہے خدمت داری کیتی کرو، ݙاݙے بابے دی ہݨ فوت تھی ڳئن، انہاں دے حق تے دعا کیتی کرو، ہر چیز کیتی کرو۔ تے سنگت، ݙوجھا کھٹیاں وی ہنیں لوکاں دیاں کھاندوں، تے ݙوجھا ہنیں دے اتے خرچہ ہی نہ کروں، تعویذ سوہݨے نہ بݨاؤں، رنگ روغن نہ کروں، تسبیح نہ ونڄ پڑھوں، تاں اوہی ساکوں فائدہ کیا ہے ہوں چیز دا؟ اساں ہنیں دیاں کھٹیاں کھاندوں، ہنیں دیاں ہر چیز، رقبے ہنیں دن، ہر چیزاں ہنیں دن، اساݙیاں کیا ہن؟ اساں کیا چاتے سے؟ صرف ماں دے پیٹوں نکتوں، ٻیا کچھا کن سی چاتے۔ قرآن مجید پڑھائے نے، اللہ اللہ کروائے نے، مسجد در ݙکھائے نے، ہر چیز سمجھائے نے، ٻیا ہی کوں کیویں ہوندے سنگت؟ خیال کیتا کرو ماں پیو دا اپݨا دا، خدمت داریاں کیتا کرو۔ سنگت، ساݙے ݙاݙے بابے دی قبریں ہن۔ رنگین کیتے سے، بݨائے سے، اساری کیتے سے۔ میݙا پتر وچھے تن ٻہوں مسئلہ۔ ہک چاہ دی۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ جوان لڳا پئے۔ اے کون ہے؟ نہ تے وݙے جی۔ بھرا نا؟ ہاں۔ یا بھرا دا۔ چاچا بھتریجا۔ نہ چلا لیو دے۔ خبیثا۔ تھوڑا، تھوڑا۔ کڈھے۔ ارے شاپر ساݙی چاہیے کہ نہیں، تو ٻالے کھڑے سے ہݨ۔ یہ کالی کن میرا بھرا۔ اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منہ کو دے دے دا۔ ہمت کری پھول گندر نہیں۔ شاباش۔ ہاں، ہݨ نہ تاں اے سئیں ساݙے گامݨ سئیں ہن۔ اے ساݙے ݙاݙے علی ہن۔ اے ݙو بھرا اتھاں مزار دے سامݨے آ ڳئن۔ اچھا جی، ماشاءاللہ، ماشاءاللہ، مزار دے سامݨے۔ خوش قسمت ہن اے جیڑھے ایہاں مزار دے سامݨے آ ڳئن۔ جی۔ تے اساں تہاکوں اڳے تے ݙکھیندے پیوں اپݨے جیڑھے ݙاݙے ساݙے ہن، ہنیں دے اولاد ہے، او تہاکوں ݙکھیندے۔ اے ݙاݙے پیراں بخش ہے۔ اچھا سائیں۔ ٹھیک ہے سائیں۔ اچھا سائیں۔ اے ساݙا چاچا وݙا سائیں فرید بخش ہے۔ اچھا سائیں۔ جام فرید بخش۔ جام فرید۔ اچھا۔ اے ہے سئیں ݙاݙا رسول بخش۔ ٹھیک ہے۔ ݙاݙا رسول بخش ݙاݙے پیراں بخش دا بھرا۔ ٹھیک۔ بھرا تھی ڳیا۔ ٹھیک ہے۔ اے ہن یا اپݨے دے ݙوترے پوترے۔ اچھا سائیں۔ ٹھیک ہے سائیں۔ جی سائیں۔ اے ہن اماں سائیں۔ اچھا سائیں۔ اے ہن ساݙا جام احمد بخش، جام فرید بخش دا پتر۔ ٹھیک ہے سائیں۔ اے وی سئیں وݙی ݙاݙی سائیں ہے۔ ٹھیک ہے۔ اے آ ونڄو سئیں۔ اے ہے جام الہی بخش، جام پیراں بخش دا پتر۔ اے تلے۔ ٹھیک ہے نا سئیں؟ ٹھیک ہے سائیں۔ اے جام الہی بخش۔ ٹھیک ہے۔ اے ہن سئیں ساݙے ابے سئیں دا بھوئیں ہن۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے سنگت۔ ٹھیک ہے سنگت، باقی۔ سارے کوں سنگت۔ ٹھیک ہے سائیں، اے ڳانڈھ کنوں تساں ݙیکھدے ہو مٹھوڑے۔ اے سائیں ہݨ جام پرویز خان چونا مارے سائیں۔ ہاں، اے رنگ کیتے، رنگ کیتے سجیا۔ تے اے تہاکوں ݙکھیندے پیوں بھئی کل کوں تساں تاں او نشانی تہاکوں ݙکھیندے پیوں، ایہاں کوئی قبریں دی، ایہاں کوئی نشانی اساں لا ڳیوں۔ جی، جی، بڑی۔ ٹھیک ہے نا سوتر؟